السلام علیکم. اینونن مولانا رومی نا اسے باز زیباو کہاوتس نما خدمتٹی پیش کینے کہاوت داوڑٹس اسی جاگے سے باز بلو سوداگر اسس او تجارت کے مختلف ملکات ایناک ہے اونا دا شوکس کے ارا ملکا کے اویناک ہے او جاگغان زیباو چک گڑا سلک کئی سکتین تو اور ارا وقتا کی دا چکات ای سکے تو افتا لختے تھی خیسن زمزیر تفیک ہے اور اوفتے قیمتی انگا پنجرغاتی دی بند کرے کے اندا وڑا سے وقت سو ہندوستان آئینا اوکانو دے اسے مٹو اس دو بس ارا کے باز زیبا اور زینو اور اوشیار اسس دا مٹو ہی تم چاہی سکے دا سوداگر دا مٹو یہ باز دوست خاک ہے اور اراڑے کے اوخاچا کے دا مٹو یہ امو کمریٹی درے کے ٹنگا کے تاکہ دا مٹو نا توارے بنے انداور دا تاجر دا مٹو نا باز زیادہ خیال اتخاک ہے ولی دا مٹو دا قید اٹی دا زندان اٹی باز منجاو پریشانس او کڑکیاں پیشن آسمان نا کنڈا اراک ہے ایلو چکاتے آزاد خناک ہے بال کننگا خناک ہے تو سوچا کہ کاش ایم آزاد مسٹ ہے ایم تینا مرضی اٹیناٹ ہے بلو وقت سیام پد اسے وقتس ولدا دا سوداگر ہندوستان نا کنڈا تجارت کی نناک ہے او تینا اوراوالا تینرفے کہ اوفتے ہندوستانان انتوفہ درکارے اوراوالا تپارے رکھ کہ ارارا توفقا کوفتے درکار اسر انداوڑو تینا مزدور تیانو مرفے کہ نم تینا فرمائشات پابو اونا مزدور کم تینا فرمائشات او دے پارر آخر اٹھی دا سوداگر انا مٹو نا کنڈا اوڑا نرفے پارے مٹو دا سا یہ ننگا ٹیوٹ ہندوستانا نے ہندوستانا نند ضرورتے ان درکارے نے مٹو پارے تے پارے کنیچ درکارف نی کنے تین تو درک اور اراکا کی کنے الکن اس کنا علاقان کنا شاران کنے اموڑے درک لک ہے ای بال کے وی آزاد مرو تاکہ تینا سنگتا تے خنب سوداگر پارے تے دا گڑا ممکن افق اگر نے ہندوستانا گڑا ضرورت ہے تو کنے پارکینے کے اتیو ہے مٹو دائی تے بنگ تو مونجا مس جٹس سوچا ولدا پارے کنے اچو گڑا سنا ضرورت افق کنا اسی کلو سے نیدا کلو درک اراکا کے نی کنے الکنس امو جاگا اینا کوفتیا نرف کہ مٹو تا جاگا کرا دو اونے رغامرہ کی مٹو کراڑے رہیں گے رہے ارا وقتا کی نی اوڑے ناس اوفتے کنا سلام پیش کیس اور اوفتے پاس کے نماز سنگت خیسننا پنجرے سیٹی بندے اونو میں باز یاد کیک سوداگر وعدہ کرے کہ اونا سلامے اونا سنگت آت اس کان سر کیک داور سوداگر خالصا و پرغسا ہندوستان نا سرمس تینا سوداگری یہ کرے ولدا او دے مٹو نا کلو یاد بس او امو جاگا اینا راکا کی او مٹو یلکسس تو افتیا نرفے کی مٹو کراڑے کو اوف پارر تا فلان جاگا سی جنگل سے او جنگل ٹی مٹو کو دا سوداگر امو جنگل نا کنڈائے نا اوڑے خنا کے مٹو کا موڑے کو واقعی اوفتے پارے مٹو کا انوی نم کے نما سنگت سے نا پیغام سے سنٹ او نمے باز یاد کرے کے اور نم کے سلام رائی کرے کے او دا پارے کا کی خیسن نا پنجرے سے ٹی بندٹ ولی نمے یاد کے وے کاشی نمے آمبار آزاد مسٹ ہے اران کی کنا مرضی مسکا یہ ناٹ ہے دا بننگ تو نسی مٹو اس درخت سے نا شاخا لرزنگی شروع کرے اور درختان شیف تما دا بندغنا نتا ریا تما اور بے جان مس سوداگر دا منظر خنا تو دے باز افسوس بس او سوچا کہ کوکنگا مٹو شاید قیدینگا مٹو نا عزیز سے سنگت سے یا رشتہ دار سے او تینا سنگت نا حوالے بنگ دا غمی برداشت کرننگ کتوے اور تما کسک او افسوس کرے سا واپس تینا سفر رائی مس ارا وقتا کی اورائے سرمس مٹو باز بے چینی ٹونا انتظار کرے گئے سوداگر خنا خننگ تو نو دے علاوال کرے سا اوڑا نرفے کہ اونا پیغام اونا سنگتا تسکان رسنگا سوداگر پارے تے کہ دن ارا وقتا کی یہ ناٹک نا پیغام نا سنگتا تی سر کرٹ تو نا اسی سنگتس درخت سے انتما کسکک شایدوں نے باز یاد کرے گئے ارا وقتا کی قیدینگا مٹو دائی تی بنگ تو اوم لرزنگی شروع کرے اور پنجریٹی تما بے اسمس سوداگر مٹو نا دال خنا تو باز پریشان مس او سمجھا کہ دا مٹو کسک اندا وجغان دا مٹو پنجرغان کشا پیشن تخا ارا وقتا کی او دا مٹو پیشن تخا دا مٹو سیدھا کرے تینے اور بال کرے درخت سناسی شاخ سے اتوس تینا لخان خیسن نا زمزیر کشا سوداگر نا کنڈا خصا پارے کی نی کنا ارا سنگت مرد سمجھا سے او اسلٹ کنکن پیغام رائی کرے سس کی امر دا قیدان آزاد مننگ کیوے ایو نائی تا عمل کرٹ اور دا سائی آزاد اٹھ دا پاننگ تو دا مٹو بال کرے
اور آسمان اٹی گمس۔ مولانا رومی نا اکثر کہاوت روحانیت نا کنڈا اشارہ کے رہے، شاید دا کہاوت اٹی مولانا دا پانی خواہک کہ دنیا نا ارس و اوس لالچ دا خوشنماؤ کہہ دو، دافتے ٹی انسان کبھی خوش من کپک۔ اصل خوشی یا اصل آزادی اموٹے مرے کرا وقتا کہ انسان تینا نفسانی خواہشات ارس و اوسا قابو تخے، یعنی اصل آزادی روحانیت نا دنیا ٹھیے۔ داڑم بیدس نن دا کہاوتان دا سبق مرفن کینے کہ اگر انسان دانش مندیاں کارے ملے او بلا بلا مشکلات آتیانم آسانیت پیش تمن کرنے کے